سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حقوز دستا صحاب سنيت رفتا مخصب النهار سينما سمرة عب سينما سمرة تطعم زنك نقولي عاما كوميدي دراما ملالات وزاتا سبورت فيلمتا سلام زخبركم تخاتلتي مدبات سينما سمرة كم ياللخم نحنا بتهونا رئيتو عقوباتنا مو نسخم دنبا مئن قربو زلنا مدبات عجيبكم كتلو تسفا نقبر امو لايك كومنت شير سابسكرايب ايتحمغو after comment welcome انتلكمنا نعنا عباي حاجزة سلازي welcome كم ايتبقى قولنا امو نلومي انتاي تمخرون انا حيزنا لكم متنا زلنا سنة مكتتال فقرن صل انبر كل تجزعتني حنت سنتيم كوينناني عينيتن كم اتدمق طفيوني نتعمنا زفتوا افكاري تيسي مالت بعلتي بيتي سحت جزي قلة تكبرتا كج امصارلي املعت فقري صل اي ان تقلقله اشجر النمو مخرخم وسابلوني زبلنا سامي كاب اغواندا زخبركا سام حونا صلئن فقرنكوا كل تجزعتني حنت سنتيم يكونان حنت تجزعني حنت سنتيمين أنصارون يكونان نمست مقار هلا واحد حدان زدقاقفا اتا حنتي نايتا كالي مقصلتاين كم ليتن معلتن اندو حسابان ليتن معلتنكوا كل أنصار يكونان صحايكوا كاوغحتا جميرا كتعرب التجمر من البات اتمسرح 13 ساعات كوسد لا يخقل يخون كابتا صحاي مريت وجه كتبلوز جمرت له دقيق جميرة اجن نت مسرح معراب تتححزم صلمات انت زي اللخة نفقري من يستمقرو سلا التفكران دالكا سحتي تسأل ازل لخام صحاي مبرع بخالق وجن ناي عالم صحاي عراربو مخانون اي تزنقع سلا التفكرا كوعخا التسأل سلا التسأل اي خخا التفكرا سحت جزي زي تسأل لا انت خوينا مو ما تنكن ديكم التفكراون اي كرد اكانيم اتسأل اجن كاف فقري زتل عليو نقابلنت سحت جزي بزي وحل النت كوفت بلنت خوينا كتسأل عوي وينكج كتمتعلكا تغقليا اما نكو اكوبا السبات كوينا بزي حفرتن تحتنان عونا بلت بزوح تزارب انت خوينا وينكج كتمتعلكا تغقليا ازجن انصار فقري كونان نت ابرع فقر خايو سلت تفكرا كوعخا كابنا حالو السكفتا زتل عليه تسأل ازل لخنبر فقري انت زي هلوكا دليتا تكبر كجج اي مبلكان ازي تكبرات زي كج كم زمصالكا دما كتقرمو خلا تفتوم اقدمكا سلصلاكا يا مملسكا تفكرا فقرن صل اندعا ترغاغفتن بر تصاررت معاس كوينوما بحدار دق سباتكو امنغو كلت نغرات زلو زمدنا اب كندي كنستوعل نفتن اب فلليا سلان تكورينا بعلنا شجر نعدم امنغو برهان صلماتن زلو زمدنا كنستبهل اب كند نفتن امنغو كلت برهان زلو فلليات نستوعلمو أأمرونا بتتصاررت نغرات نملقوم زي اللفل اللي بمقرأت كا مملسنا الناوت سلازي حسب موبل سامحونا نت سحتي كجم صالكا زلو بحرياتا نختم معايش نغراب بالزب زي محايش نغر انت خوينو جن كم كممنا يفقر وسدو سب حدار ويفقرات كوين كدما اتي اب قويقا زلو صبقه كتستمقرن اب دخلنا زلو مجوت كتردان انت خيلكايو هي زمقر سلمات بزي برهان ترجم كم زي ركبون اي تزنقع اتم سبات منبر ازي سلجني نهي وصليا باغين كوننتين سماين مترن كوينو اامروي بحما حسابات تمليو قدفو منباري يبلن لمو اذا نفسي كي طفسي حجزون دازبلنا سيوم كاب هولنديوم زغبركا سيوم حونا اتوم رئيس قتل زفصمكو اتوم منبر زسلچو ما يكونون اتوم نمنبر امنا زفتوايوم رئيس قتل زفصمو هيوت انت سلچاتك دما نفس قتل زيكونه مس وشتخا معلاليو زليكام اتوم امنان هيوت زفتوا بلومص منغدي كغعزوا يحلنمو
ኣብ ጠለባቶም ሃጓፋት ምዝበዝሕ ነታ ዘፍቅርዋ ህይወቶም የጥፍእዋ ርእሰ ቅትለት ድማ ኣርት ማለት ጥበብ የድልየ እዩ ነፍሲ ጌጋ ይብላን ንነፍሲ ዘይኮንካ ንሓንጎልካ ኢኻ ክትቀትሎ ዘለካ ሓንጎልካ እንተቀትልካዮ ጓሓፍ ይጠፍኣልካሞ ኣእምሮኻ ይነቅሕ ነፍሲ ጽብቕቲ እያ መንፈስ ጽቡቕ እዩ እቲ ብፀይቅታት ሓሳባት ዝመልእ ሓንጎል እዩ ንኣእምሮ ዘደንዝዞ ሃብታም ክንስኻ ጽቡቕ ኣይትኸውንን ጽቡቕ ከለኻ ብልሕ ክጎድለካ ይኽእል በልሕ ክንስኻ ድማ ገንዘብ ክትስእን ትኽእል ህይወትኩም እያ እታ ፈጣሪ ዝሃበካ ነፍሲ ካብ ተጥፍእ ድማ ነታ ሰባት ብጓሓፍን እከይን ሓሳባት ዝመልእዋ ሓንጎልካ ኢኻ ክትቀትል ዘለካ ሓንጎልን ኣእምሮን ነንበይኖም እዮም ሓንጎል ኣብ መንጎ ነፍስን መንፈስን ዘሎ ቀጸላ እዩ ሓንጎልካ ብሕማቕ ነገራት እንተተመልኡ ድማ መንፈስካ ይሃድም ምኽንያቱ እቲ ኣብ ሓንጎል ዘሎ ሕማቕ ነገራት ንኣካልን መንፈስን ይፈላልዮም ሽዑ ዕላል ዘለካ ምስ ነፍስኻ ዕላል ንሓንጎልካ ኢኻ ትቐትሎ ሽዑ ኣእምሮኻ ይነቅሕ ንነፍስኻ ካብ ርእሰ ቅትለት ተድሕና ግደፋ ንነፍሲ ዝበደለት የብላን ሓጎስ ብዝና ኣይኮነን ዝፍጠር ሓጎስ ብገንዘብ ኣይኮነን ዝግዛእ ሓጎስ ካብ መልክዕ ኣይኮነን ዝምንጩ ሓጎስ መዓልታዊ ካብ ሓንጎልካ ረስሓትና ጓሓፍካ ምስ ውሽጥኻ እናተዛተኻ ንኣእምሮኻ እናነቃቃሕካ እወታዊ ኣተሓሳስባ ብምሕሳብ ዝመጽእ ሃብቲ ዝና መልክዕ ብልሕን ከለዎም ብጓሂ ሓሪሮም ንጽባቐ ዓለም ከየስተመቐርዎ ዝኸዱ ከም ዘለዉ ክትዝክር ኣለካ እዚ ርግጽ እዩ ብጭብጢ ዝተረጋገጸ ነዛ ናይ ኣንድሪው ካሪጌ ዛንታሞ ንስማዕ እያ ሓደ ግዜ ሓደ ሰብኣይ ንኣንድሪው ኣብ መንገዲ ደው ኣቢልዎም ኣንድሪው እቲ ዝሃብተመ ሰብ ኣብ ኣሜሪካ እዩ ነይሩ እቲ ደው ዘበሎ ሰብኣይ ግን ለማን እዩ ዝመስል ብትርኢት የትገምግመን በጅኻ ኣነ ደራሲ መጽሓፍ እውን ጽሒፍ ኣለኹ ከኣበሎ ንኣንድሪው ድማ እንታይ ዓይነት መጽሓፍ ዳ ጽሒፍካ በሎ 100 መንገድታት ሃብቲ መለሰ ኣንድሪው ብስሓቅ ተፋሒሱ ነዚ ጽሒፍካስ ትልምንካ ኣለኻ እንታይ ዓይነት መጽሓፍ እያ ከኣበሎም እቲ ለማነ ድማ ብግዲኡ ክስሕቅ ጀመረ ዋ እዚኣ ምልማን እውን መበል 100 መንገዲ ኣብ ውሽጣ መጽሓፍ ከኣ ተጠቂሳላ በሎ እቲ ለማኒ ብተስፋ ዝተመልአዩ ክህብትሜ ኢልዩ ድማ ዝሓስብ ከመጌርካ ከም ዝህብተምውን መጽሓፍቲ ኣሕቲሙ ነታ ተስፋ ዘለዋ ህይወት ኣይጸልኣን እዩ ጭንቁን ኣይኮነን ኣንድሪው ግን ተሓጒሱውን ኣይፈለጥን እዩ ሓደ ካብቶም ክሳብ ሕጂ ዝተራእዩ ኣዝዮም ዘይሕጉሳት ሰባት ድማ እዩ ሽዑ ክመውት እንከሎ ምስ ሙሉዕ ዕግበትካ ትመውት ትህሉ እምበር ኢልዎ ሓደ ሰብ ኣንድሪው ግን ገና ድሌታተይ የተማልአን ታርጌተይ ላዕሊ እዩ ነይሩ 10% ካብ ታርጌተይ ጥራይ የበጽሕዮ በሎም ገና ኣይተሰዓርካን ዘለኻ ሰባት ድማ ከይተሰዓሩ ከለውዮም ዝተሰዓሩ ስለ ዝመስሎም ነፍሰ ቅትለት ዝፍጽሙ ባህግን ከውንነትን ኩሉ ግዜ ሰማይን ምድርን እዩ ምኽንያቱ ባህግታትና ምስተማልአውን ሓደስቲ ባህግታት ከም ቃንጥሻ በቂሎም ስለ ዝሓድሩ እትጋግ ኣይጸብብን እዩ ዝኸበርካ ሓውና ቅተሎ ንሓንጎልካ ቅተሎ ንሱ እታ ሓንጎል ክቅተል ዘለዎ ኩሉ ክፍኣትን ገና ሓሳባትን ካብ ዝረሰሐ ሓንጎል ዝምንጩ ነፍሲ ጽብቕቲ እያ ነፍሲ ንጽህቲ እያ ንነፍሲ ፈጣሪ ክሳብ ዝጽዋዓ ክትጸንሕ ኣለዋ ንሓንጎልካ ነዚ ዘሎ ኣተሓሳስባኻ ንዕኡ ኢኻ ትቐትሎ ኣእምሮኻ ክነቅሕዩ ንህይወት መመልስካ ከተፍቅራ ኢኻ መንባር ጥዑም እዩ ክዕወት የበል ክትዕወት ድማ ኢኻ ጽቡቕን ሕማቕን ኩሉ ዝፈርሖ ድማ ሓንጎል ስለ ዝኾነ ነቲ ሕማቕ ስፍራ ናይ ሓንጎልካ ቀተሎ ንነፍሲ ትንበር ግደፋ መንባር ጥዑም እዩ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ መደብ እንታይ ትመኽሩኒ ናይ ሎሚ መደብና ኣብዚ ክንዛዝም ኢና ዘለኩም ሕቶታት ለኣኹልና ንሕና ድማ መልሲ ክንቅርበልኩም ኢና እሞ ስለምክትታልኩም ክብረት ይሃበልና ይቐኒልና ክንብለኩም ንፈቱ ሰሰናዩ